جنوب افريقي يمثل الافريقيين. اليوم جنوب افريقيا مثلنا حسن تمثيل، مثل دول اصحاب القرار واصحاب السيادة واصحاب الضمير واصحاب المواقف المشرفة. احنا جنوب افريقيا انا نقول لك حاجة، بلد صاحب المواقف المشرفة. انا جنوب افريقيا كشعب وكذا، ولكن انا كجزائري وكصحفي متواضع موتسيبي jamais يمثلني حتى يرث الله الارض ومن عليها. انا نقول لك على خالد، لانه هذا خالد، هذا شوف خالد هاو يدير كواليس كبيرة في افريقيا. ما نقولكش اليوم في اللقاء هذا ولا، ولكن حقر عديد البلدان. شكون اللي يدفع له؟ شكون اللي يدفع له؟ يدفع له اليوم اللي قصاه، اللي قصاه اليوم، اليوم اللي قصاه كي سيدي كي لا. الدقيقة 9 بعد 90، الثنائية ما زالت لصالح منتخب جنوب افريقيا. والله نلعبوا 120 دقيقة جنوب افريقيا. انا نقول ياسين نروح لك بعد الفاصل. حقرونا في المباراة الأولى والثانية والثالثة، وعن طريق حرمان المنتخب الوطني الجزائري من ركلات ترجيح وعدم العودة إلى الفار، منتخب جزائري بمشاكل فنية وتكتيكية ومع ظلم تحكيمي خرجنا من الدور الأول ومع كولسة كبيرة، وأيضا تم تمهيد الطريق بالكولسة للمنتخب المغربي اللي عن طريق رئيس الاتحاد رئيس الجامعة المغربية الأخجع. لكن يبقى دائما على قميص المنتخب الوطني نجمتين وللأقجع في قميص منتخب نجمة واحدة. باي باي منتخب المغرب.